ہاں جی بالکل ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، گڈ مارننگ اینڈ السلام علیکم۔ امید ہے کہ سارے بھین بھرا ٹھیک ہوسو، ول ہوسو، اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ تے بالکل تے ماشاءاللہ ریڈی شیڈی ہوئی گیا، الحمدللہ ولاگ ہوئی گیا سٹارٹ۔ سو سب تو پہلے welcome back to new vlog۔ ہاں جی بالکل ماڑیو بھینو تے ماڑے بھرا اور میرے بزرگو، گڈ مارننگ۔ مارننگ ہوئی گئی، ولاگ ہوئی گیا سٹارٹ۔ تے ماشاءاللہ اج نا ولاگ بڑا ودھیا قسم نا، ودھیا قسم نا کیوں ہوسی؟ اے بھیناں بھراں نا ایک سوال۔ اج جناب ایک شادی ہے، اور شادی کس نی ہے؟ اساں نے اپنے محلے وچ شادی ہے جناب۔ جیڑی شادی ہے نا، اساں نے بہت ایک پیارے پاپا ہے چوہدری عبدالرشید موڑا گیلی، تے جناب انہاں نی صاحبزادی نی شادی، اساں نی بھینوں نی شادی۔ تے بالکل ہن ریڈی شیڈی ہوئی گیا جناب، اج تساں کی دساں بالکل کار وی دیسی کشمیری شادی، محلے گراں نے جیڑے رشتہ دار ملسن، گپاں ہوسن۔ تے اج نا ولاگ مس نہ کریا نے، اج نا ولاگ بالکل ایک پراپر ایک پرانی یاداں نال ہوسی۔ تے تکی سکنے ہو پرانیاں یاداں توں، اے تکو نا اساں جناب پانی شانی اتھا لانے پے، اتھا جناب مک شک اساں جناب کنک لگی وی، تے بارشاں کونی ہوئیاں تے اساں چلو نیلے پٹھے راہے وے، تے اتھا اساں جناب دسنے پے آں، اساں باوا ہور پانی جناب پٹھیاں کی راہی رہے، میں نے کیا بات ہے۔ تے ہن جناب جلنے آں، دیر نہ کرنے، جلنے آں موڑا گیلی۔ تے اتھے جناب تساں کی اج دساں، بارات آسی سرکھی توں اتھے موڑا گیلی، تے تساں کی دساں دیسی کشمیری شادی انشاءاللہ۔ مہاراج صاحب آئی گئے۔ وسلم۔ ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم۔ هل جزاء الإحسان إلا الإحسان۔ فبأي آلاء ربكما تكذبان۔ مدهامتان، مدهامتان، فبأي آلاء ربكما تكذبان۔ ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار۔ قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين۔ وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين۔ آمين۔ صلى الله تعالى على محمد وعلى آله وأصحابه وأهل بيته وذريته أجمعين۔ اے تکی سکنے ہو جناب، فائنلی دعا تو بعد ہن جناب کھانا شانا ہوسی۔ ماشاءاللہ، محلیاں گراں چ فائدہ، مہمان سارے بہترین اک دیسی ماحول وچ جناب لوگ کھاسن۔ تے اے جناب تکی سکنے ہو سارے گیسٹ آئی رہے نالوں نال۔ جناب چیک کرنے پئے کیا ہے، باقی اگے لگے جی لوگ۔ سیٹنگ ہے، ہن ٹیبلاں پر جناب بہنے جانے، اے نالوں نال جناب چیک کرنے جو۔ واہ جی واہ، سانو زبردست ہو گیا جناب۔ صدر بشیر صاحب اس لائے نگرانی کری رہے۔ یہ گل صدر صاحب، ماشاءاللہ، تکی سکنے ہیں۔ صدر صاحب بیٹھے ہوئے۔ تکی رہے ماشاءاللہ، چوہدری بشیر صاحب ماشاءاللہ۔ اے تکی سکنے ہو، دیسی ماحول وچ جناب لوگ روٹی شوٹی ٹیبلاں پر ٹکیا ہوا۔ اے اک پرانا سسٹم ہے، اے اک پرانا سسٹم جو سانوں پسند آیا۔ آرام نال آئے۔ زلفاں تھوڑی سیٹ کری اوڑو۔ میں زلفاں تھوڑیاں سیٹ کری اوڑا۔ زلفاں میں سیٹ کری اوڑا۔ ٹھیک ہے، ماشاءاللہ۔ ادھر تکی سکنے ڈھولیے ہن جناب کھانا شانا کھائی ذرا تازے ہوئے تے پھر مارسن نا۔ ادھر جناب تکو ماشاءاللہ اساں نے مرشد نگرانی کرے۔ مرشد بسم اللہ، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ماشاءاللہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ اے تکی سکنے جناب فل دیسی ماحول جناب، کیا ہے بات ہے۔ اے مرزا ظہیر صاحب، مچھاں کی تاؤ دیو پہلے۔ ناظرین کی ماڑی بہت پیار ہے۔ بہت پیار سلام۔ ہاں، اسے یو کے والے کی لو یو ہوئی ہے۔ تساں نا جناب ولاگ چیک کرو، ہاں۔ چیک کرو، ہر چیز کرو، سبسکرائب کرو۔ سبسکرائب کرو۔ ٹھیک ہے نا؟ تو مچھاں کی تاؤ بھی دیو نا۔ بسم اللہ، بسم اللہ۔ ہاں، ہور چاہ صحیح۔ کچھ نہیں۔ مچھ نہیں تو کچھ نہیں، بالکل چاہ صحیح ہے۔ ماشاءاللہ شغل میلہ آئی ہے۔ بالکل ماشاءاللہ شادی موجود ہے اپنے محلے وچ۔ اساں جناب اپنے سسٹر نی شادی ہے۔ تے بالکل اساں اتھے آئے ہوئے ہیں جناب۔ اتھے ہن اساں ادھر تک کھانا شانا بننا پیا، اتھے چیک کرانے ٹکا بوٹی۔ آہا ہا ہا۔ ایک سیکنڈ۔ ہے جناب تکو استاد ہور لگے ہوئے ٹکا بوٹی فریش ماحول وچ۔ آہا، کیا بات ہے۔ استاد جی چا صحیح ہے۔ واہ جی واہ، زبردست ہے۔ تے کس کنو ادھر جناب پروئیاں ہوئیاں گرم گرم لانے جانے۔ تے ادھر جناب لگے ہوئے جناب دیگاں شیگاں۔ کیا استاد جی، کیا کیا بنایا؟ ذرا چیک کراؤ عوام ناظرین، یہ کیا گوشت ہے جی؟ واہ۔ گوشت ہے، پالک ہے۔ واہ جی واہ، کیا ہے بات ہے، دسو جی۔ واہ جی واہ، یہ پالک چوزا، کیا ہے بات ہے، زبردست، فل دیسی ماحول وچ جناب ہے۔ تے کس جنڈی نا بوٹا لگا ہوا۔ تے فل اک پرانا مکان تے دیسی ماحول وچ جناب سسٹم آ۔ ادھر جناب مشکا زردے مٹھے چاول ہوسن۔ گجریلا، واہ جی واہ، کیا بات ہے۔ تے تکی سکنے دیسی ماحول وچ جناب ساری کوکنگ ہوئی رہی، سائیڈ سورج ہے، سورج ماموں۔ ماشاءاللہ، تکی سکنے فل پراپر اک دیسی یاد ہے۔ واہ جی واہ۔ تے تکی سکنے ماشاءاللہ ہن عوام علاقہ کھائی رہے، بھائی بی بہو جناب کھائی رہے۔ ماشاءاللہ۔ زبردست ہو گیا۔ اے نالوں نال چیک کرنے جا۔ کیا ہے بول ہے۔ اے جناب بھائی ٹیڈی جناب برتاوے لگے سارے جنے بھی۔ حبیب سہگل، حبیب سہگل صاحب بھی اس لا جناب کھلتے ہوئے۔ اج مچھاں تاؤ نہیں دیتا ہے۔ مچھاں تاؤ دیو ایک باری۔ مچھاں تاؤ ایک بار دیو۔ ہاں جی، احسان ہے۔ فٹ ہوئی ہے، ماشاءاللہ۔ اے تکی سکنے سارے جنے ہن اپنا کھانا انجوائے کرنے پئے۔ کیا ہے بات ہے۔ اے نال نال جناب چیک کرنے جو شعیب صاحب بیٹھے ہوئے تھے۔ ادھر سارے جنے جناب کھانا کھانے پئے فل دیسی ماحول وچ۔ اے تکی سکنے ادھر جنے بیٹھے ہوئے کھانا شانا کھائی رہے۔ خلیل سہگل صاحب تکی رہے جناب۔ کوئی ڈونگا کٹا ہے نا، یہ گل ہے۔ گھراں چ موج ہی نہیں، دیسی ماحول۔ اے تکی سکنے ادھر۔ او تکو نا، ماما ساگر چھیویں پلیٹ کھانا پیا۔ کیا حال ہے؟ بابا تعالیٰ بیٹھے ہوئے ہیں، ماشاءاللہ۔ ادھر ماڑے چاچا بھی بیٹھے ہوئے، صدر بشیر صاحب، مراد دولہا صاحب، ماشاءاللہ آئی گئے۔ جڑے سارے کھانا کھانے، چلو، انہیں کھان دے، پھر اساں بھی بیساں نا۔ واہ جی واہ، ماشاءاللہ۔ سارے عوام علاقہ کھائی رہے جی، کیا ہے بات ہے۔ بھیجو۔ ہاں جی، بالکل ماڑی بھیناں تے فیملی جناب تساں تکی رہے، دعا تو بعد کھانا شانا تے ساری کوکنگ چیک کیتی، فل دیسی ماحول وچ جناب ودھیا قسم نے محلے نی شادی ہے۔ تے بالکل ایک زبردست خیال ہے، میں کہ مزہ آئی گیا، استاد مبشر پتر مزہ آئی گیا۔ تے جناب تکی سکنے ہو، اے چاچا لیاقت، پاپا اے ڈی وی کھلتے، دیسی ماحول، مرشد آنے فل دیسی ماحول ہے۔ مزہ بھی اس اچھنا دیسی ماحول ہے۔ 12، 1 بجے کھانا کھائی پرے ہوئی جاؤ، حالے 4 بجے دینے۔ تے ٹھیک ہے، فل مزہ آئی رہیا۔ شوگر آنے لو ہوئی جانی۔ جی؟ دکاناں پر جاؤ، کوئی چیز آنی دیو۔ ہاں، تے لو ہوئی گئی نا، اتھا لو ہوئی جانی، بڑیا بڑیا ہوئی جانی۔ 4 بجے، 4 بجے۔ 4 دی پہلے دینا کوئی نہیں۔ کون دینا نا؟ اتھا اے تکو نا سسٹم۔ 1 بجے ماشاءاللہ دعا ہوئی گئی نا، زبردست، زبردست ہوئی ہے۔ انشاءاللہ 2، 2، 2:30 بجے فارغ ہو جانا۔ سب فارغ۔ ہاں۔ واہ جی واہ، کیا بات ہے۔ چلو جناب، اساں نالو نال جڑا دسنے پے آں، کھانا آئی رہیا تے جائی رہیا۔ اس تو بعد کوئی تھوڑا شغل میلہ، کیا بات ہے۔ چلو جناب، سونے تکی کندا تو ہن بہنے آں، اگلے پھر شغل میلہ دساں۔ کو ہاں سونے پاپا روفی جناب انگلینڈوں آئے ہوئے جناب، اتھا انہاں نی بھتیجی نی شادی ہے، برتانے پہ چاول شاول کھانے پہ۔ واہ جی واہ۔ کیا ہے بات ہے جناب، فل ایک پراپر ایک پرانی یاد ہے۔ تے کس کنے محلیاں گراں نی شادیاں وچ مزہ تے اچھنا ہے۔ ادھر جناب ٹکا بوٹی لگی رہی، ادھر جناب یہاں تکی سکنے ہو ٹپاں چ اس لے ہاف فرائی ہوئی وی گرل، تے اتھوں چیر سیدھے جناب اے پٹھی پر۔ واہ جی واہ، کیا بات ہے۔ اے فل ٹینٹ سے نظر آئی رہیا۔ فل سیٹنگ جناب، نالو نال چیک کرنے جو۔ اگے جریلے چھنڈے چھنڈے بانے، واہ جی واہ، زبردست ماحول ہے۔ نہیں جناب، تکی سکنے ہو، پہلی چوکی تو آلموسٹ فارغ ہوئی گئی، ادھے ٹیبل خالی ہوئی گئے، لوگ کھائی پی تے جناب اپنے گھراں دا ٹری پے۔ ادھر بھی جناب ٹیبل خالی ہوئی گیا، شعیب صاحب کھا پی رہے۔ ہن ادھر تکی سکنے ہو، ہن آلموسٹ سارا میل پہلا ڈن ہوئی گیا۔ واہ جی واہ، سارے کھائی رہے، پر اے جنا پتہ نہیں کیاں نہیں اٹھنا۔ یرا اٹھی گل یرا، محلے نی شادی ہے، اتنی آخیا کون چھاں دینا کھا۔ بیمار آدمی ہو، بیمار آدمی کی ملو کھانا ہی نہیں چاہیے نا۔ ساگر صاحب، بیمار آدمی کھانا نہیں چاہیے نا۔ صحیح، حنیف صاحب، میرا تھوڑا جہا اور دیو، تازہ دم ہوئی جاسی۔ بس کری گیا؟ ہاں، کھادا نہیں، واہ جی۔ تازہ ہور آنو، تازہ ہون۔ او شوگر ہوئی جاسی اے۔ تازہ دم ہو۔ ماشاءاللہ، کیا بات ہے۔ ہاں، بالکل جناب، تکی سکنے ہو، ولیمہ آلموسٹ ماشاءاللہ برات ایسی ڈن ہوئی گیا، تمام علاقہ کھائی پی تے جناب ایزی ہوئی گئے۔ جناب تکی سکنے ہو، ہن جناب دوئی چوکی لگسی، بس ایک ٹیبل دو لگسن، کھانا ڈن ہوئی گیا۔ اے تکی سکنے ہو، آلموسٹ سب کچھ ڈن ہو گیا۔ واہ جی واہ، کیا ہے بات ہے۔ اے نمبردار صاحب ماشاءاللہ کھائی پی تے ہن جناب بلے بلے جلے کرا دا ہے۔ زبردست۔ اے تکی سکنے ہو، دولہے راجہ وی کھائی رہے، کھا کے جناب اسٹیج پر بیسن۔ کیا ہے بات ہے۔ چلو ہن جناب، میں بیساں، میں کی بڑی ڈاڈھی بھکھ لگی ہوئی، تے میں کھاساں۔ چلو جی، ہن ہماری باری آ گئی ہے۔ پیرو آ جاؤ جی۔ چلو ہن اساں بہنے آں ٹیبلے پر، تے اساں جناب کھانے آں۔ فائنلی جناب، تکی سکنے ہو، انتظامیہ نی باری آئی گئی کھانے نی۔ یہ گل مرشد ہے۔ ماشاءاللہ۔ ہن انتظامیہ باہر ہے، او ماڑے چاچا طارق بیٹھے، بھائی حنیف ہن۔ ہن ٹکا بوٹی جناب باہر ہے تے کھا رہے، واہ جی واہ۔ ادھر جناب چاچا لیاقت، پاپا شفیق بیٹھے ہوئے۔ ہن جناب ماشاءاللہ بوٹی آئی گئی، ہن تو بانے آں۔ واہ جی واہ، کیا بات ہے، بھائی خلیل، او سارے کھلتے تے سارا آلموسٹ پہلی چوکی بالکل ڈن ہوئی گئی۔ اے جناب ٹکا بوٹی۔ واہ، واہ، واہ۔ واہ جی واہ۔ مچھاں، اے، دو مچھاں والے کٹھے ہوئی نا، تارا کھنا، واہ۔ ادھر بڑی ہے، حبیب نی بڑی ہے۔ مقابلہ اگلے سال ہوسی۔ ہاں، انشاءاللہ، انشاءاللہ۔ تھوڑا ٹائم دسو۔ انشاءاللہ، انشاءاللہ۔ واہ جی واہ، کیا بات ہے۔ شغل میلہ لئی گیا جی۔ تے ٹکا بوٹی بائی کندی۔ تو ہن فائنلی اس کی جناب شروع کر دیتا ہوں۔ بننے آں تے اس کی مارنے آں ٹرائی۔ نال چٹنی، رائتا۔ واہ جی واہ، کیا بات ہے۔ اور اس کی مارنے آں ٹرائی۔ بسم اللہ۔ واہ جی واہ، کیا بات ہے۔ ماشاءاللہ، پتہ مزہ آئی گیا۔ ودھیا، ودھیا۔ ماشاءاللہ، ٹھیک ہے نا کھانا؟ بہترین۔ زبردست۔ چلو جناب، جلدی جلدی کھانا کھانا، کھانا کھانا۔ پھر ٹھڈیاں ہو جاسن نا۔ او نہیں ٹھڈیاں ہونیاں، بے فکر ہو جاؤ۔ ساگر صاحب آنے ہن میں تکساں کہ تو کتنی کھاسیں۔ اے دوستا ترے بوٹیاں پائیاں۔ ہاں، بے ہوش ہوئی گیا۔ چلو جناب، جلدی جلدی کھانا کھانا پھر ملنے آں۔ سکنے آں جناب، کھانا شانا کھا کے لوک ہن نندرا جناب اتھے ہن ماڑے پاپا ایڈی بہے نے، کتاب قلم ہاتھ میں پکڑ لی ہے۔ ہن جناب نندرا لکھسن، نال مٹھیائی لوک کھانے تے نال نندرا لکھنے، واہ جی واہ، کیا بات ہے۔ پاپا ماڑا اس نندرا لکھی رہے۔ ایک پراپر پرانی یاد ہے۔ واہ جی واہ۔ تکی سکنے دوئے چاچا بھتریا بہی گئے۔ بھتریا ہمیشہ کے لکھنا پیا تے چاچا نوٹ سنبھالنے پے۔ کیا بات ہے۔ دوا چاچا مٹھیائی کھانا پیا۔ کیا بات۔ شوگر ہوئی جاسی نے، تھوڑی کھایا نے۔ ڈائٹ فری ہے۔ اے چینی ہے، اے گڑے آلی ہے، گڑے آلی۔ چینی آلی ہے، واہ جی واہ۔ اے فل ایک پرانی دیسی یاد ہے جناب، تکی سکنے ہو۔ کیا بات ہے، زبردست ہوئی ہے۔ تے تکی سکنے آلموسٹ جناب کھائی پی تے سب کچھ ڈن ہو گیا۔ تے تکی سکنے عوام علاقہ ہن کھائے تے بیٹھے تھوڑی گپاں شپاں مارنے پے نالو نال، زبردست ہو گیا۔ تے بالکل جناب کھا پی کے ہم بھی فارغ ہو چکے ہیں۔ تے ہن تکنے، ہن جناب جلنے گھراں آلی سائیڈ۔ تے تکنے کہڑے سسٹم، کہڑے معاملات ہیں سر جناب، مین طور پر۔ ہاں جی، بسم اللہ، مغل جی۔ جی، جی، کیا حال ہے؟ اللہ سناؤ۔ شکر۔ کیا کرتا ہے؟ الحمدللہ، تساں سناؤ۔ ادھر پھری رہے ہو سرکار میرے گراں وچ۔ جناب، تساں نے گراں وچ تے اساں ادھر برات آئی نا، کیا کرنے؟ او آلا، تساں برات آندی۔ جی، برات نال ہی آئے۔ تساں جانجی ہوئی گئے تے اساں میلی ہوئی گئے۔ جی، بالکل۔ کم اور سناؤ؟ بہترین۔ تساں ڈولی نال رکھی، ٹھیک ہے جی۔ نہ، اساں داجا کون جانے ہونے۔ تساں داجا کہ نہیں جو؟ او جناب، داجا تساں کون چھڑسو؟ آلا، آلا۔ اساں مہنگے پیسہ نے۔ او نہ، نہ کرے۔ اور سناؤ، صحت طبیعت؟ بہترین۔ کاروبار سب ٹھیک ہے؟ الحمدللہ۔ باقی سناؤ بھائی، یوٹیوب بنانی اپنے؟ میں آنا فٹے ہوئے۔ تے اساں نے جڑے ویور ہے تکنے لے، انہاں نے بارے چ کوئی ٹھیک ہے، کمنٹ شمنٹ کرنے؟ پیار ہے دوستاں انہاں نا، بہت لو یو۔ اس گلے کوئی شک نہیں۔ اتنا پیار دینا کوئی سوچ ہی نہ سکنے آں۔ اس گلے بابا کوئی شک نہیں۔ اپنا قیمتی ٹائم کڈی تے اساں واسطے اتنی سپورٹ کرنے۔ بالکل سپورٹ کرنے ہی ہے۔ اور چینل ٹھیک جانا پیا نا؟ چینل ماشاءاللہ الحمدللہ ٹھیک جائی ہے۔ ولاگنگ جاری ہے روز؟ واہ جی واہ۔ چلو، گپ۔ انشاءاللہ ضرور۔ میں کھانا شانا کھائی۔ ٹھیک، کھاؤ، کھاؤ، کھاؤ۔ اچھا، کھانا کھانے ہیں۔ بس کھا۔ ہاں، ویور آئی دسو۔ بس کھائی رہے ہم، بھین بھرا تکی رہے۔ تکی رہے۔ چلو، ٹھیک ہے۔ انشاءاللہ۔ چلو جناب، کھائی پی رہے ہم، بعد دستے ہیں۔ تکی سکنے ہو جناب، کھائی پی تے گھر آئی گیا، ولیمہ کھا کے۔ اتھا جناب گھر آلا ساگ لگا وا، پالک، تھوم شوم رہا وا، اتھا تک اس نے باوا پانی لائی رہے۔ واہ جی واہ، کیا بات ہے۔ یہ گل باوا، پانی دے رہے ہو؟ باغا کی پانی لگی رہے، چھوٹا جا باغ ہے۔ واہ جی واہ، کیا بات ہے۔ تو ہاں جی، بالکل ماڑیاں بھیناں بھراؤ، فائنلی جناب کھا پی کے آ گئے اساں گھر۔ تے بالکل دیسی ماحول وچ جناب اج بارات آئی سی سرکھی تو، اساں نے پیارے پاپا ہے، انہاں نے بارات آئی سی تے اساں نے اتھے جنہاں نے صاحبزادی سی چوہدری عبدالرشید موڑا گیلی، انہاں نے صاحبزادی نی شادی سی۔ تے میں نا ودھیا قسم نا ماحول ہوئی گیا۔ ہن جناب گھر آئی گیا تے ویڈیو نے کرنے اینڈ، نال ہی کرنے ایڈٹ، نال ہی کرنے اپلوڈ۔ اپنا بہت سارا خیال رکھیا نے۔ تے میں اپنیاں دعاواں یاد رکھیا۔ زندگی فاقے دی اس طرح جناب ساڑے سامنے نویں نویں ولاگ کنی تساں سامنے حاضر ہوساں۔ تب تک اپنے میزبان عثمان اعظم کی اجازت دسو۔ اللہ سوہنے نے حوالے۔